سوچ ہووݨی چاہیدی ہے اچھی تے مسائل حل ہو ویسن۔ جیڑھے ویلے بندہ چنڳا سوچے، اللہ سارے معاملات آسان کر ݙیوے۔ اے میݙا دعویٰ، دلیل سݨ تے میں بات اپݨی مکمل کرݨ دا ارادہ رکھاں۔ حضرت ابراہیم علیہ السلام کوں رب نے جیڑھے ویلے حکم ݙتا ہئی، اپݨی گھر والی، اپݨی زوجہ حضرت سیدہ ہاجرہ کوں اپݨے کٹھے رلاؤ تے اپݨے بیٹے کوں، جیندا ناں اسماعیل ہے، جیڑھا رب نے مدت دے بعد، لمبے عرصے دے بعد اللہ نے عطا فرمائے، اپݨے بیٹے کوں رلاؤ تے اپݨی گھر والی کوں رلاؤ، انہیں ݙوہیں کوں رلا کے بر بیابان دے علاقے چ چھوڑ آؤ، جتھاں ویران علاقہ ہے، ریت دے ٹٻے ہن، جتھاں ایہو جیہاں ماحول ہے، پاݨی دا نام و نشان نہیں، جتھاں درختیں دا سایہ وی نہیں، ایسی جگہ تے چھوڑ آؤ۔ حضرت ابراہیم اللہ کریم دا حکم پورا کرݨ دی غرض نال اپݨی معمر عمر دے اندر تے ٻڈھیپے آلی عمر دے اندر اپݨی بیوی کوں نال چا ملائے نے، اپݨے بیٹے کوں نال چا ملائے نے۔ اے واقعہ سݨݨ دے اندر میݙا موضوع نہ بھلائے۔ اچھی سوچ دا نتیجہ ٻیٹھا ݙسینداں۔ جیڑھا سوچ اچھی رکھے، اللہ اوندے کیویں معاملات آسان کر ݙیندے۔ حضرت ابراہیم علیہ السلام اپݨی بیگم کوں ٻلہائے نے، اپݨے بیٹے کوں ٻلہائے نے، اللہ دا حکم من کے ٻلہا کے جیڑھے ویلے واپس آوݨ لڳے، صحیح مسلم دا حوالہ ہے، حضرت سیدہ ہاجرہ حضرت ابراہیم کے پچھݨ لڳ ڳئی، میݙے سر دے تاج، ساکوں بر بیابان دے علاقے اچ، وادی غیر ذی زرع اچ کیوں ٻلہائی ویندے ہو؟ وجہ کیا ہے؟ اساں اتھاں کیوں ٻیٹھے ہیں؟ نہ اتھاں پاݨی دا نشان ہے، نہ چھپر دا نشان ہے، نہ آبادی دا نشان ہے۔ حضرت ابراہیم دا دل غمزدہ ہا۔ حضرت ابراہیم اداس ہن، زبان وچوں آکھ نہیں سڳے جو مسئلہ کیا ہے۔ زبان بندے دی ہلدی نہیں جیڑھے ویلے بندہ دلی اداس ہووے۔ آسمان دی طرف انگلی دا اشارہ کیتے نے تے عرض کرݨ لڳے، اللہ کریم the order آہی، کیا کر سڳدا ہم؟ اللہ دی مرضی ایویں آہی، کیا کر سڳدا ہم؟ میݙے رب دا حکم ایویں آہی، ہیں واسطے تہاکوں ٻلہا کے ویندا پیاں۔ اچھی سوچ دا نتیجہ، اچھی سوچ دا نتیجہ، اچھی سوچ دا نتیجہ۔ توجہ کریسو تے تہاکوں نتیجہ سمجھ آسی۔ جیڑھے ویلے حضرت ابراہیم نے آسمان ول انگلی کھڑی کیتی تے سیدہ ہاجرہ ول آکھݨ لڳی، میݙے سر دے تاج، پریشان تھیوݨ دی ضرورت نہیں۔ اچھی سوچ، مثبت سوچ، پازیٹو سوچ۔ غور کرائے ذرا، تہاݙا ایمان انشاءاللہ ودھسی۔ کیا جواب ملے؟ اے میݙے سر دے تاج، گھبراوݨ دی لوڑ نہیں، میݙے ݙیکھو، پریشان تھیوݨ دی لوڑ نہیں۔ کیوں ہاجرہ، میݙے اکھاں وچوں آنسو کیوں نہ آون؟ میں بڑا غمگین ہاں، میں بڑا اداس ہاں۔ اڳوں حضرت ہاجرہ دا جواب سݨو۔ اذا لا یضيعنا۔ اے میݙے سر دے تاج، گھبراوݨ دی لوڑ نہیں۔ جے عرشاں والے رب the order ایویں، عرشاں والے رب دی مرضی ایویں، میں ہاجرہ دی سوچ اے، وت ساکوں رب ضائع نہ کریسی۔ سوچ سمجھ آئی ہے؟ او میاں سمجھ آئی ہے؟ ساکوں رب، ٻولو۔ ایݙے ہک سوچ مثبت رہے۔ پاݨی دا انتظام کائنی، لیکن سوچ خراب نہیں ہوئی۔ سائے دا انتظام کائنی، لیکن سوچ اچ فرق۔ ٻولو۔ نہ خاوند دے بارے بری سوچ بݨی ہے، نہ رب دے بارے بدگمانی والی سوچ بݨی ہے۔ اے میݙے سر دا تاج، جے اللہ کریم دا فیصلہ ایویں، وت تہاکوں پریشان تھیوݨ دی لوڑ کائنی۔ میݙا رب میکوں ضائع نہ کریسی، ساݙا رب ساکوں ضائع نہ کریسی۔ اڳلے جملے سݨݨ والے ہن۔ ہݨ تساں میݙے کے پچھو جو مولانا قاری صاحب، بھائی صاحب، اے ݙسا، اگر اماں ہاجرہ دی چنڳی سوچ ہئی تے نتیجہ کیا نکتے؟ نتیجہ کیا نکتے؟ اگر اساں چنڳیاں سوچاں بݨاؤ۔ اللہ نتیجے کیا ݙیکھسی؟ ذرا غور کر، نتیجہ کیا ݙسینا۔ جیڑھے ویلے اللہ پاک دے سامݨے حضرت ہاجرہ دی چنڳی سوچ آئی، نتیجہ کیا نکتے؟ اللہ کریم نے بیت اللہ دی تعمیر فرمائی۔ بیت اللہ وی چنڳی سوچ دا نتیجہ ہے۔ اللہ پاک نے چنڳی سوچ دے بدلے چ صفا مروہ دا انتظام فرمایا۔ صفا مروہ وی چنڳی سوچ دا نتیجہ ہے۔ مقام ابراہیم وی چنڳی سوچ دا نتیجہ ہے۔ حجر اسود وی چنڳی سوچ دا نتیجہ ہے۔ تے حضرت ہاجرہ دا جیڑھا وطن آ، اللہ کریم نے آباد چا فرمایا۔ ساری دنیا دے لوگیں دے دلیں چ اللہ کریم نے مکے دی محبت پیدا فرمائی ہے۔ ساری دنیا دے دل دھڑکدن مکے دی خاطر۔ اللہ نے مکے دیاں رونقاں بحال فرمایاں۔ اچھی سوچ دا نتیجہ۔ یا اللہ، کیا نتیجہ نکتے؟ اللہ فرمیندے، جیڑھے لوگ اچھی سوچ رکھدے ہوون، میں اللہ انہاں کوں جیڑھا پاݨی عطا کرینا، او آب زمزم نصیب فرما ݙینا۔ سارا چکر ہی سوچ دا ہی۔ ساݙیاں تہاݙیاں سوچاں، میرے معززین، میرے محترم سامعین، بزرگو، قابل صد احترام دوستو، بھائیو، جے ساݙی سوچ چنڳی ہو ڳئی، کݙیں جھڳڑا نہ تھیسی۔ جے سوچ اچھی ہو ڳئی، کݙیں لڑائی کائنا ہوسی۔ سوچ اچھی ہووے، اللہ سارے مسئلے حل کر ݙیندے۔ اڳلی بات تیکوں ݙسینا، جیڑھے ویلے بندے دی سوچ اچھی ہووے، ول اللہ کریم آباد کر ݙیندا رہندے ویران علاقے۔ اللہ نے مکہ آباد فرمایا، اچھی سوچ دا نتیجہ۔ اللہ کریم نے فرمایا، میں آباد کرینا علاقے، جیڑھے ویلے تہاݙیاں سوچاں اچھا ہوون۔ اڳلی دلیل سݨ، اگر تساں چاہندے ہو اللہ تہاݙی مدد کرے، اگر چاہندے ہو اللہ تہاݙی نصرت کرے، اگر چاہندے ہو اللہ تہاݙی امداد کرے، ول چنڳی سوچ چا بݨاؤ، اللہ تہاݙی مدد چا کریسی، اللہ تہاݙی امداد کریسی، اللہ تہاݙی نصرت کریسی۔ دلیل کیا ہے؟ حضرت موسیٰ علیہ السلام جیڑھے ویلے اپݨی قوم کوں رلا کے ویندے پئے ہن، اللہ کریم دے حکم نال ہجرت کر کے پئے ویندے ہن۔ جیڑھے ویلے سفر تے ہن، ویندیں ویندیں دریا دے کنارے تے آئے تے پچھوں ݙٹھے نے فرعون دی فوج وی رل آئی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی دریا دے کنارے تے کھڑے ہوئے ہن تے آہدے کیا کھڑن؟ اپݨی سوچ ݙسیندے کھڑن۔ ذرا سوچ تے غور کر، تبصرہ کھڑے کریندن تے آہدے کیا کھڑن؟ اللہ کریم نے انہاں دی سوچ دا ذکر قرآن وچ فرمایا۔ حضرت موسیٰ کلیم دے ساتھی آکھݨ لڳے، قال اصحاب موسیٰ انا لمدرکون۔ او موسیٰ کلیم، اڄ اساں پکے رل ڳئے۔ سوچ ݙیکھیں، سوچ۔ اڄ اساں، اے سوچ ہے، سوچ ٹھیک کرو۔ اڄ پکے رل ڳئے، ساݙے ٻال یتیم ہو ڳئے، ساݙیاں گھر والیاں بیوہ۔ جیویں تساں آہدے ہو، منے دی اماں، اے 5000 روپیہ، 10,000 روپیہ رکھ چا، متاں گھاٹا وادھا۔ اللہ آہدے ٹھیک ہے، ول اے لڳسی گھاٹے وادھے تے۔ سوچ جینجھی۔ اوئے توں صبح سویرے سویرے گاہک ادھار آلا آ ڳئیں تے سارا ݙینہہ ادھار چلسی۔ اللہ فرمیندے ٹھیک ہے، ول انا عند ظن عبدی بی، ول سارا ݙینہہ ادھار ہی چلسی۔ کیا خیال ہے؟ ترے چار منزلہ عمارت، کوٹھی، مکان بݨا کے اتے کنی پٹھی کر ݙتی اس جو نظر نہ لڳے۔ اللہ فرمیندے ول نظر ہی لڳݨی ہے۔ کوٹھی کے زیادہ قیمتی تے جناب ہونی ہن جو ݙو چار توے دے ٹکے بندہ اپݨے منہ تے ہی لا کے پھرے تاکہ نظر نہ لڳے۔ سوچ اگر تہاݙی ہے نفع دی، اللہ نفع ݙیسی، سوچ ہے نقصان دی، اللہ نقصان ݙیسی۔ انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ تساں پہلے اپݨی سوچ بہتر کرو رب دے بارے، اللہ تاں تہاݙی مہنگائی دور کریسی۔ جݙاں پٹرول مہنگا تھیوے، تہاݙی ساݙی سوچ، اساں رل ڳئے ہیں بھائی، مر ڳئے ہیں بھائی، ڳئے بھائی تھاں توں۔ حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی آکھݨ لڳ ڳئے، لڳدا ایویں جیویں اڄ ساݙے ٻچے یتیم ہو ڳئے ہوون، رل ڳئے ہوون۔ حضرت موسیٰ علیہ السلام آکھیا، او نہیں تھی سڳدا ایویں جیویں تساں سوچی کھڑے ہو۔ انہیں کہ کیویں نہیں ہو سڳدا؟ اڳوں دریا دیاں موجاں، پچھوں فرعون دیاں فوجاں، کیویں نہیں ہو سڳدا؟ کیویں اساں بچ سڳدے ہیں؟ حضرت موسیٰ کلیم نے اللہ کریم دی طرف ایویں نظر چا چاتی تے آکھݨ لڳے، اللہ مہربانی کریں ہا، تیݙا کیا ارادہ ہے؟ اللہ کریم نے فرمایا، میرا موسیٰ، جے مدد چاہندے ہو، سݨو وے، مرکز امام بخاری اچ، چوک اعظم اچ آوݨ والے ہو۔ اللہ کریم نے فرمایا، میرا موسیٰ، مدد چاہندے ہیں، اگر تیرا ارادہ ہے میں اللہ تیری قوم دی مدد کراں، پہلے انہاں دی سوچ بہتر بݨا تے مثبت بݨا، پہلے انہاں دی سوچ پازیٹو بݨا۔ اگر انہاں دی سوچ چنڳی بݨ ڳئی، میں اللہ کریم دے بارے، میں اللہ کریم انہاں دی مدد فرما ݙیساں۔ اڄ جیڑھا بندہ در در دے اتے دھکے ودا کھاندے، انہاں اللہ دے بارے سوچ اچھی نہیں۔ جیڑھا آہدے اللہ میݙی سݨدا نہیں، انہاں دی مڑیندا نہیں، اے پہلے اپݨی سوچ دا زاویہ ٹھیک کرے، اللہ دے بارے بدظن نہ ہووے تے اللہ ایندے مسئلے حل کر ݙیسی۔ اے جیڑھا بندہ اللہ دا در چھوڑ کے بیماریاں اچ رلدا پئے، جیڑھا بندہ دنیا کائنات دے ݙکھاں اچ رلدا پئے، اے اپݨی سوچ بہتر چا کرے۔ جیڑھے ویلے سوچ چنڳی ہو ڳئی، اللہ بیماریاں دور فرما ݙیسی۔ حضرت موسیٰ کلیم اپݨی قوم کوں خطاب کرݨ لڳ ڳئے تے آکھݨ لڳ ڳئے، قال کلا، ایویں نہیں ہو سڳدا جیویں تساں سوچی کھڑے ہو، ایویں نہیں ہو سڳدا۔ اڄ نسے مر سڳدے، اڄ نسے رل سڳدے، اڄ ٻچے یتیم نہیں ہو سڳدے، اڄ بیویاں ساݙیاں بیوہ نہیں ہو سڳدیاں۔ اللہ دا نبی موسیٰ، کیویں نہیں ہو سڳدا؟ حضرت موسیٰ آہدن، ایں واسطے نہیں ہو سڳدا کیونکہ اللہ ساݙے نال ہے۔ ڳالھ تاں سوچ دی ہے نا ساری۔ جیڑھا بندہ اپݨی اولاد دی آپ گردن دبائی پئے، گلا گھٹی پئے، ماری پئے، ایندی تاں سوچ ہی صحیح نہیں۔ جیڑھا بندہ اپݨی دھی بھیݨ دا حق کھادی پئے، ایندی سوچ ہی مثبت نہیں۔ جیڑھا لوکیں دی عزت the very تے دشمن بݨیا پئے، ایندی سوچ ہی مثبت نہیں۔ ساݙے ملک دی تباہی دی وجہ ساݙی تہاݙی الٹی سوچ ہے۔ اگر سوچ ساݙی مثبت ہووے، سوچ ساݙی اچھی ہووے، ٻے بھرا دے بارے، اولاد دی سوچ ماں باپ دے بارے اچھی ہووے، ماں باپ دی سوچ اولاد دے بارے اچھی ہووے، ہمسائے دی سوچ ہمسائے دے بارے اچھی ہووے، حتیٰ کہ اساݙی سوچ اگر رب دے بارے اچھی ہووے تے اللہ امن تے سلامتی پیدا کر ݙیسی۔ رولا اے، اساں سارے ایں سوچ تے ہیں بھئی کݙاہوں نہ کݙاہوں داہ لڳے، بس کہیں نہ کہیں کوں نقصان پہنچاؤں۔ جیڑھا بندہ سوچ ایہا رکھے، اللہ کیویں اوندے مسئلے حل کرے؟ اللہ نے فرمایا، میرا موسیٰ، جے توں چاہندیں میں اللہ تیری مدد کراں، اوکھے ٹائم تے کھڑے ہو تھئے، پہلے اپݨی قوم دی سوچ ٹھیک کر، جے انہیں دی سوچ ٹھیک تھی ڳئی تاں میں مدد کریساں۔ پاکستانیو، تہاکوں مدد چاہیدی ہے اللہ دی کہ نہیں؟ تے سوچ ٹھیک کرو، انشاءاللہ اللہ ساݙی مدد ضرور کریسی۔ اللہ ہی ہے جیڑھا مسئلے حل کر سڳدے۔ حضرت موسیٰ علیہ السلام آکھݨ لڳے، قال کلا، ایویں نہیں ہو سڳدا جیویں تساں کھڑے سوچیندے ہو۔ سوچ اپݨی چنڳی بݨاؤ، اللہ مدد چا کریسی۔ اچھا، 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 ہݨ سمجھ آئی، اللہ ساݙے نال ہے۔ جی ہا، جی ہا، ہݨ کجھ نہیں تھی سڳدا۔ تھوڑی دیر پہلے سوچ اے ہئی، انا لمدرکون۔ تے ہݨ سوچ کیا ہے؟ ہݨ نہ دریا دیاں موجاں کجھ آکھ سڳدن، نہ فرعون دیاں فوجاں کجھ آکھ سڳدن۔ اللہ ساݙے نال ہے، اللہ ساݙے نال ہے، اللہ ساݙے نال ہے۔ تہاکوں وی ایہا سوچ ٻیٹھا ݙینداں۔ اے سوچ رکھ کے زندگی گزار، جے اللہ نفع ݙیوݨ تے آوے، نقصان کوئی نہیں ݙے سڳدا۔ جے اللہ نقصان ݙیوݨ تے آوے، ول نفع کوئی نہیں ݙے سڳدا۔ ایہا سوچ بݨا کے زندگی گزار۔ اللہ اولاد ݙیوݨ تے آوے تاں کوئی بے اولاد نہیں کر سڳدا۔ اللہ بے اولاد کرݨ تے آوے تے اولاد کوئی نہیں ݙے سڳدا۔ ایہا سوچ بݨائی کر، اللہ روزی روٹی ݙیوݨ تے آوے، کوئی کنگال نہیں کر سڳدا۔ اللہ کنگال کرݨ تے آوے تاں کوئی روزی روٹی نہیں ݙے سڳدا ہوندا۔ عزت ݙیوݨ والا اللہ ہے، سوچ بݨا۔ ذلت ݙیوݨ والا اللہ ہے، سوچ بݨا۔ نفع ݙیوݨ والا والا اللہ ہے، سوچ بݨا، نقصان ݙیوݨ والا اللہ ہے، سوچ بݨا۔ وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَىٰ۔ سوچ بݨا۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ سوچ اچھی ہووے تے معاملہ، معاملہ، ٻولو یار، معاملہ۔ ساݙی تہاݙی سوچ صحیح نہیں۔ سوچ بہتر کرو، معاملات بہتر نہ ہوون تاں میں حاضر ہاں۔ میکوں پکڑائے مجرم کوں، میں جرمانہ ݙیوݨ تے تیار ہاں۔ ہک واری سوچ مثبت رکھو، ذرا کول ڈاؤن، ٹھنڈے تاں تھیوو۔ تھوڑا جیہا مثبت رویے بݨاؤ ہر کہیں نال، ہر کہیں دے بارے سوچ اچھی رکھو۔ الزام کݙہیں نہ لڳسی، بہتان کݙہیں نہ تھیسی۔ حضرت موسیٰ علیہ السلام نے جیڑھے ویلے خطاب فرمایا، ݙیکھݨا میری طرف ہے، سٹیج دو نہیں ݙیکھݨا، تساں میرے ݙیکھݨا ہے۔ خطاب اللہ دے نبی دا، سوچ تبدیل تھی ڳئی ہے۔ یا اللہ، سوچ تبدیل ہے، کجھ نہیں آکھ سڳدا، کوئی کجھ نہیں کر سڳدا۔ جیڑھے بندے دی سوچ ہے او بھئی کھجی میکوں ݙریندی ہے تاں آپے ݙریسی۔ جیندی سوچ ہے بھئی پہاڑ میکوں ݙریندے، اوں آپے ہی ݙرݨے۔ تے جیندی سوچ ہے کہ مولوی صاحب جب تک کشے لکھ نہ ݙیوے کاغذ تے میکوں شفا مل ہی نہیں سڳدی، تاں تھیسی وی اونویں۔ تے جیندی سوچ ہے کہ مولوی دی لکھی تحریر میکوں شفا نہیں ݙے سڳدی، شفا اللہ ہی ݙیوݨی ہے، او اللہ ہی ݙیندے۔ سوچاں ٹھیک کر گھنو، کاروبار ٹھیک ہوویسن۔ سوچاں ٹھیک کر گھنو، مہنگائی ختم ہوویسی۔ جیڑھے ویلے قوم موسیٰ دی سوچ بہتر ہوئی ہے، اللہ کریم نے فرمایا، او دریا دیاں چلدیاں ہویاں موجاں، جی اللہ فرمایا، رک ونڄو۔ ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو، جیڑھے ویلے بندے دی سوچ اچھی ہووے، اللہ دریا دیاں چلدیاں موجاں روک ݙیندا رہندے۔ تساں سوچ ہی بہتر نہیں وے کریندے پئے۔ اے کیا حکومت ہے، اے کیا مہنگائی ہے، کیا آزمائش ہے، کیا پریشانی ہے۔ جیڑھی پریشانی حضرت ابراہیم علیہ السلام تے آئی ہئی، جݙاں حکومت اوکوں بھا دے چیخے اچ پاتا ہا، ابراہیم دی سوچ دا نتیجہ ہا کہ بھا گلزار بݨی ہئی۔ کیا سوچ ہے؟ مر ڳئے، رل ڳئے؟ نہیں۔ اڄاں تک ساݙے اتے اے جیݙی وݙی آزمائش کائنی آئی جیڑھی حضرت ایوب علیہ السلام تے آئی ہئی۔ اکھاں دے سامݨے بیویاں فوت ہو ڳئن، اکھاں دے سامݨے اولاد فوت ہو ڳئی ہے، مال ڈھانڈے مر ڳئن۔ ہک بیوی ول بچی ہے، بی بی رحمت۔ اللہ فرمیندے، واہ سبحان اللہ، نعم العبد انہ اواب۔ ایوب نبی بڑا گڈ بندہ ہا، آخری دم تک اپݨی سوچ داغدار نہیں ہووݨ ݙتی، سوچ اچھی رکھی رہ ڳئے۔ انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ یا اللہ، نتیجہ کیا نکھتا؟ اللہ فرمیندے، سوچ میݙے بارے اچھی ہاسی، میں اللہ کریم نے شفا وی ݙتی، میں اللہ نے بیویاں وی واپس کیتیاں، میں اللہ نے اولاد وی عطا کیتی تے میں اللہ نے مال وی عطا کر ݙتا۔ سوچ اچھی بݨاؤ۔ اوئے پاکستانیو، اڄاں تک ساݙے اتے اتنی آزمائش کائنی آئی جیڑھی حضرت یونس نبی تے آئی ہئی۔ سوچ اچھی ہئی بھئی میکوں مچھلی دے پیٹ اچوں اگر کڈھ سڳدے تے اللہ، ایوب نبی دی سوچ ہئی میکوں بیماری دی دلدل وچوں اگر محفوظ رکھ سڳدے تے اللہ، حضرت ابراہیم دی سوچ ہئی بھا دے چیخے وچوں اگر میکوں محفوظ بچا سڳدے تے اللہ۔ تساں ذرا اپݨی سوچ کوں دستک ݙیو۔ تساں کݙہیں سوچے ایویں اللہ دے بارے؟ تساں تاں آہدے ہو، واہ واہ واہ، رل ڳیوسے، ہݨ تاں مر ڳیوسے۔ رک ونڄو دریا دیاں موجاں۔ رک ڳئن دریا دیاں موجاں۔ سارا لشکر موسیٰ پار پہنچ ڳئے۔ تے لشکر فرعون جیڑھے ویلے آئے، او جیڑھے ویلے اندر داخل تھئے، اوہے موجاں جیڑھیاں پہلے رکیاں کھڑیاں ہن، تے جیڑھے ویلے ایہو جیہاں لشکر آئے جنہاں دی اللہ دے بارے سوچ مثبت کائنا ہئی، اللہ پاک نے فرمایا، او دریا دیاں رکݨ والیاں موجاں، جی اللہ فرمایا، تساں میݙے آرڈر دی پابند ہو، تے اے او مرک آ ڳئے، اے او ٹبر آ ڳئے ڳئے، اے او لشکر آ ڳئے، اے او بندے آ ڳئے جیڑھے میں اللہ دے بارے سوچ اچھی نہیں رکھدے۔ چلݨ دی کرو۔ ساریاں موجاں چلݨ لڳیاں۔ اللہ کریم فرمیندے، جیڑھے ساݙے بارے الٹی سوچ رکھدے ہن، اساں انہاں کوں غرق کر ݙتا، تے جیڑھے سوچ چنڳی رکھدے ہن، اساں نجات عطا کر ݙتی ہے۔ وأغرقنا آل فرعون۔ اللہ پاک فرمیندے، اساں آل فرعون کوں غرق کر ݙتا۔ یا اللہ، اے چوک اعظم دے باشندے پچھݨا چاہندن، آل فرعون دی غلطی کیا ہے؟ اللہ فرمیندے، ساݙے بارے انہاں دا بھیجا صحیح کائنا، ساݙے بارے انہاں دی سوچ مثبت کائنا ہئی، ساݙے بارے چنڳا نہ سوچیندے ہن۔ جیڑھا ساݙے بارے الٹا سوچے، اساں غرق کریندے ہوندے ہیں، تے جیڑھا ساݙے بارے مثبت سوچ رکھے، اساں نجات عطا کر ݙیندے ہیں۔ اللہ پاک نے فرمائے، جیڑھا جیڑھا بندہ سوچ چنڳی رکھے، اللہ اوندے مسئلے آسان کر ݙیندے۔ سوچاں ٹھیک کرو، اللہ مسائل ٹھیک کر ݙیسی۔ کریسی کہ نہ کریسی؟ ٻولو، کریسی کہ نہ کریسی؟ بندے ہک کتاب لکھی 300 صفحے دی۔ اوں بندے آکھیا، بھئی، جیڑھا بندہ میݙے کنے کتاب گھن ڳیا تے ایں کتاب دا اوں مطالعہ کیتا، ول ایں کتاب تے اوں عمل کیتا، اوندی زندگی سکھی تھی ویسی، میں گارنٹی ݙینداں۔ تے قیمت اوں اوندی اتنا لائی، کوئی 50,000 درہم اوندی قیمت لائی، عام بندہ خرید ہی نہ کر سڳدا۔ صاحب ذرا پیسے والے بندے خرید کرنی ہے۔ ایݙے ݙیکھو، بڑی پتے دی بات ہے۔ امیر ترین بندے 50,000 درہم بھریا، کتاب خریدی، گھر لڳا ڳئے، کتاب کھولی سی، پہلا صفحہ خالی، ݙوجھا صفحہ خالی، تریجھا صفحہ خالی، چوتھا صفحہ خالی، پنجواں خالی، 150 صفحہ خالی، 200 صفحہ خالی۔ بی پی ودھیا ہوسی کہ نہ ودھیا ہوسی؟ ٻولو، 50,000 دی چٹی بھری ٻیٹھے۔ اے جئیں دی ہمت ہے، پوری کتاب دے ورقے کھولے تن، آپاں تے تریجھے چوتھے ورقے تے فیصلہ کیتی پئے ہوں آپ۔ کیا خیال ہے؟ پرلے دی ایسی دی تیسی کیتی ٻیٹھے ہوں تے کتاب ہی اچھلی پئی، کیونکہ اساں فیصلے دی انتظار تاں کر نہیں سے سڳدے نا۔ حقیقت تک پہنچݨ دا تاں وقت ہی کائے نہیں۔ آناً فاناً فیصلہ کرو، بعد وچ پچھے بھاویں پیا پچھتاوا ہووے۔ سارے صفحے خالی کتاب دے۔ سݨو معززین، آخری صفحہ ہے، توں کجھ ایویں کھولے سوں، اوندے اتے لکھیا پیا، زندگی اچ سکھ چاہندے ہو، ہمیشہ، ہمیشہ، ہمیشہ دماغ کوں ٹھنڈا رکھو، پیریں کوں گرم رکھو۔ تمت بالخیر، کتاب بند۔ واہ جو کھٹے سے 50,000 درہم۔ اوں بیچارے سوچا، بھئی ڳالھ کیا کیتی اوں؟ بڑی پتے دی بات کیتی ہے۔ جیلے اوکوں سمجھ آئی، اوں آکھیا، میں اگر 50 لکھ درہم وی بھراں ہا، ول ایہ کتاب میݙے وارے اچ آئی۔ اوں بڑی پیاری نصیحت کیتی ہے، زندگی اچ سکھ چاہندے ہو، دماغ کوں ٹھنڈا رکھو تے پیریں کوں گرم۔ پیریں کوں گرم دا مطلب ہے واک کرو، چلو، پھرو، ٹرو، درکو، بھڄو، محنت کرو، مزدوری کرو، حرکت کرو، تحرک پیدا کرو۔ اور دماغ کوں ٹھنڈا رکھݨ دا مطلب ہے کہ صبر کیتا کرو، حوصلہ کیتا کرو، دلیری کیتی کرو، بہادری کیتی کرو، ٻئے دے بارے برا نہ سوچا کرو۔ اوں آکھیا، یار، بات بڑی پتے دی ہے، اوندے اتے عمل چا کراں تاں بہتر تھی ویسی۔ کیا خیال ہے، بات پتے دی ہے؟ تے اساں، ساݙا دماغ گرم ہے تے پیر ٹھڈے۔ واش روم جو ویݨے، کار تے ٻہہ کے ویݨے۔ کیا خیال ہے؟ دماغ اتنا گرم ہے، کہیں کوں اگر چنڳی گاݙی تے ٻہندا ݙیکھݨے، حرام دی مݙی ہے بھئی نگے، اے دماغ گرم ہے۔ ہیں؟ ماں اپݨے چھوٹے ٻچے کوں سمیندی پئی ہے رات کوں، تے تھپکی ݙے کے آہدے، سم سم نہ تے ݙاݙا آئی۔ اے ݙاݙا اے ݙائݨ ہے۔ ݙاݙا جیڑھے ویلے گھر آندے، وت تماشا ہوندے۔ اے سوچ گرم ہے ساݙی۔ اوئے ٹھڈے تھیوو، مثبت سوچ رکھو، اللہ مسئلے حل کر ݙیسی۔ جیندی سوچ اچھی ہے، اللہ اوندا معاشرہ اچھا کریندے۔ نبی کریم علیہ السلام نے پہلے صحابہ کرام دی سوچ سوہݨی بݨائی ہے۔ توکل اللہ، بھروسہ اللہ، استقامت، یقین، دلیری، بہادری، نفع نقصان دا مالک اللہ۔ تساں وی اپݨے رب دے بارے مثبت سوچ رکھو تے اپݨے رشتہ داریں دے بارے، برادری دے بارے، بھراویں دے بارے، والدین دے بارے سوچ مثبت رکھی کرو، اللہ مسئلے حل کر ݙیسی۔ او جیڑھا بندہ ڳیا ہا، پیسے ضرورت ہن اوکوں، تے ضامن اللہ دی ذات کوں رکھیا ہاسی۔ اللہ ضامن ہے تے اللہ گواہ ہے۔ میں پیسے سویرے جیڑھا پہلا ٻیڑا آیا نا، اوندے ذریعے پہنچا ݙیساں۔ تے اے جیڑھے ویلے ڳئے، پیسے ولا چا کے آوݨ لڳے، ٻیڑا پہلے نکل ڳیا۔ ایں لکڑ اچ پیسے پاتن، چٹھی وی بھیجی سی، وے میاں ضامن اللہ، چلو خیر ہے، میں نہیں پہنچ سڳیا، آپیں اللہ پچھیسی۔ اے ہݨ بندہ اتھاں دریا دے کنارے تے کھڑے، سوچ ݙسیناں پیاں، سوچ۔ کھڑے، ٻیڑا آ ڳئے، بندے سارے لہہ ڳئن، ایندے پیسے نہیں آئے۔ جے ہݨ ساݙے وچوں کوئی بندہ کھڑا ہووے تاں کیا کرے ہا؟ بھا کپا تھیا کھڑا ہووے ہا۔ ݙیکھ آکھیسی کوڑ مار ڳئے ہیں، ایویں کروں ہا نا۔ ہݨ اے بندہ سوچیندا کھڑے، ٻیڑا آ ڳئے، ملاح آ ڳئے، بندے آ ڳئے، ایندا مطلب اے پیسے نہیں آئے۔ ہݨ سوچ سݨو وے، مرکز امام بخاری چوک اعظم وچ آوݨ والے ہو، میں ڳالھ مکیندا پیاں۔ اے سوئی تے سوئی چڑھدی پئی ہے تے انشاءاللہ میکوں نہ ݙیکھسو۔ ٹائم دی پابندی۔ ارڑے خدرا۔ اے آکھݨ لڳ ڳئے، میرا بھرا وعدہ کر ڳیا، اے جیڑھا ٻیڑے تے پیسے نہیں آئے، ہو سڳدے میرا بھرا پہنچ نہ سڳیا ہووے۔ تساں ایہا سوچ بݨاؤ ہاں، جے مسئلے حل نہ تھیون تاں میں مجرم۔ بݨاؤ سوچ۔ ہو سڳدے پہنچ نہ سڳے، ہو سڳدے اوندے کے پیسے نہ ہوئے ہوون۔ بیچارہ، اللہ اوندے واسطے آسانی کرے، اللہ رحمت، اچھی دعا ہی ݙیندا ویندے، چنڳی سوچ ہی رکھدا، ہتھوں فکر کریندا ویندے۔ کیا خیال ہے؟ ایویں ویندا پیا، دریا دے کنارے تے نظر پئی اس، لکڑ چاتی اس، لکڑ کندھے تے رکھی اس، گھر لڳا ڳیا، ایویں لکڑ کوں ٹکا ماریس، کلہاڑا ماریس، چلو لکڑ ٻالݨ دے کم آویسی۔ لکڑ کھولی اس، درہم دینار نکل آئن۔ چٹھی وی آئی کہ یار اللہ ضامن آں، اللہ گواہ ای، کوشش بڑی کیتی ہے لیکن ٻیڑے تے نمی پہنچ سڳیا۔ حضرات، جیڑھی ڳالھ میکوں سمجھ آئی ہے، جیڑھیاں سوچاں چنڳیاں رکھن، اللہ انہیں دا مال، اللہ انہیں دا مال کہیں کوں کھاوݨ نہیں ݙیندا۔ اللہ انہیں دے مال دی حفاظت کریندے، اللہ انہیں دی عزت دی حفاظت کریندے، اللہ انہیں دے مال رزق وچ برکت عطا پیدا کریندے، اللہ انہاں دی نصرت تے مدد کریندا ہوندے۔ چنڳی سوچ تے چنڳا نتیجہ، بری سوچ تے برا نتیجہ۔ وآخر دعوانا۔